تھیسی۔ تاں بھرپور تاڑیاں نال استقبال کریسو اڳلے شاعر، سرائیکی دے ٻہوں مٹھے شاعر، ٻہوں سوہݨی آواز، جناب منور سعید صاحب، دریا خان دی دھرتی توں جناب منور سعید صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کوں سلام۔ ڈاکٹر صاحب، ملک بشیر گوندل صاحب، ملک عامر اولکھ، کاشی خان، کاظم بھائی کول اجازت نال، ملک زمرد، ملک حسن کھاوڑ۔ اے اساں ہیلک کیتے پھبریاں دا، اخبار دا ہیلک نہیں کیتا۔ اساں ہیلک کیتے پھبریاں دا، اخبار دا ہیلک نہیں کیتا۔ اساں ضبط سکھایا ہے رڄ رڄ کے، ݙسکار دا ہیلک نہیں کیتا۔ ہیں لوک منور اڄڑے ہوئے بازار دا ہیلک نہیں کیتا۔ اساں لوک غریب ہیں ٻالاں کوں، اساں پیار دا ہیلک نہیں کیتا۔ اساں لوک غریب ہیں ٻالاں کوں، اساں پیار دا ہیلک نہیں کیتا۔ اور کوئی پیو دے گھروں گھن آئی ہیں، محتاج دے میہݨے نہ ݙیویں۔ کوئی پیو دے گھروں گھن آئی ہیں، محتاج دے میہݨے نہ ݙیویں۔ اساں بخت دے ہیرے نہیں پاتے، پکھراج دے میہݨے نہ ݙیویں۔ پیو جیندا سر دا تاج ہوندے، ایں تاج دے میہݨے نہ ݙیویں۔ میݙی ماء دی قبر کمباویں نہیں، میکوں ݙاج دے میہݨے نہ ݙیویں۔ میݙی ماء دی قبر کمباویں نہیں، میکوں ݙاج دے میہݨے نہ ݙیویں۔ اور ساکوں ٻنھݨ چ غربت آݨ ملی، ساݙے سر پئے اوکھ دے اوٹے ہن۔ ساکوں ٻنھݨ چ غربت آݨ ملی، ساݙے سر پئے اوکھ دے اوٹے ہن۔ ایݙوں عمراں دے ساہ ہیݨے ہن، اوݙوں غربت دے ݙکھ ݙوٹے ہن۔ ایہو ازل توں سݨدے نت آئے ہیں، ساݙے صبراں دے پھل پھوٹے ہن۔ ساݙے سر ذمہ واریاں وݙیاں ہن، ساݙی عمراں دے قد چھوٹے ہن۔ ساݙے سر ذمہ واریاں وݙیاں ہن، ساݙی عمراں دے قد چھوٹے ہن۔ اور اوندے پیر دی شان اچ شعر لکھیم، میکوں شعر وسردے نہیں پئے۔ اوندے پیر دے نالوں چائے ہامی، ݙو ٻیر وسردے نہیں پئے۔ ہک پل دی ڳالھ نہیں تھی ڳئی ہے، ٻہوں دیر وسردے نہیں پئے۔ اوندے ہونٹ منور کیا بھلسن، جیندے پیر وسردے نہیں پئے۔ اوندے ہونٹ منور کیا بھلسن، جیندے پیر وسردے نہیں پئے۔ اور سدا اندر دی دنیا وچ اندھارے ٹھیک نہیں ہوندے۔ توں ایویں کر چھڑیندا ہیں اشارے ٹھیک نہیں ہوندے۔ کہیں مجبور اے ڳل کر کے ٻالاں کوں ولایا ہے۔ ایلازے بعد پھٹ ویندن غبارے ٹھیک نہیں ہوندے۔ یار تیݙے وی ہن، یار میݙے وی ہن، ذرا اس۔ گوندل صاحب دی فرمائش تے غزل دے کجھ شعر کہ وقت آوݨ تے سارے نکھڑدے ڳئے، یار تیݙے وی ہن، یار میݙے وی ہن۔ سر نال پڑھو سئیں، سر نال۔ وقت آوݨ تے سارے نکھڑدے ڳئے، یار تیݙے وی ہن، یار میݙے وی ہن۔ تیݙے ڳل جیت دے، میݙے ڳل ہار دے، ہار تیݙے وی ہن، ہار میݙے وی ہن۔ تیݙے زیور دے ہن، میݙی غربت دے ہن۔ تیݙے نخراں دے ہن، میݙے مونجھاں دے ہن۔ تیں تاں ݙو ݙینہہ کہیں نہ چائے، میں تاں عمراں دے چائے بار تیݙے وی ہن، بار میݙے وی ہن۔ اوکھ دے ویلے پکرے ݙوہاں کوں نہیں، تیں وی ڳولے ٻہوں، میں وی ڳولے ٻہوں۔ کوئی خبر نہیں جو کنتے نکھڑ ڳئے ہیسے، چار تیݙے وی ہن، چار میݙے وی ہن۔ تیݙے ہتھیں بے وسوں لڳے پھلاں دے، میݙے سینے تے میݨاں دے پوڑے ڳئے۔ تیݙے پھلاں دے ہن، میݙے میݨاں دے ہن، خار تیݙے وی ہن، خار میݙے وی ہن۔ وقت آوݨ تے سارے نکھڑدے ڳئے، یار تیݙے وی ہن، یار میݙے وی ہن۔ واہ۔ ہاں، ذرا ݙیکھ شیشہ، ݙوہیں ڈھل ڳئے ہیں۔ ذرا ݙیکھ شیشہ، ݙوہیں ڈھل ڳئے ہیں۔ نہ توں پہلے وانگوں، نہ میں پہلے وانگوں۔ ہجر والیاں چاٹاں ݙوہیں جھل ڳئے ہیں۔ نہ توں پہلے وانگوں، نہ میں پہلے وانگوں۔ ذرا ݙیکھ شیشہ۔ نہ میں چندر چوݙی دے وانگوں رہیا ہاں، نہ توں کوئی تڑپ گھن کے آئی ہیں چکوری۔ بنا ملے ہک ٻئے کوں ݙوہیں ول ڳئے ہیں۔ نہ توں پہلے وانگوں، نہ میں پہلے وانگوں۔ ذرا ݙیکھ شیشہ، ݙوہیں ڈھل ڳئے ہیں۔ میݙے من دے اندر سبھے شوق مر ڳئے، نہ تیں کوئی سݨایا محبت دیاں ڳالھیں۔ ایویں لڳدے اندروں ݙوہیں ڳل ڳئے ہیں۔ ایویں لڳدے اندروں ݙوہیں ڳل ڳئے ہیں۔ نہ توں پہلے وانگوں، نہ میں پہلے وانگوں۔ ذرا ݙیکھ شیشہ، ݙوہیں ڈھل ڳئے ہیں۔ بانی دی فرمائش تے سر، ایویں ݙو شعر اوں کلام دے۔ ہاں، اساں دھیاں ہیں، اساں ٹر ونڄݨے۔ شالا وسدا راہوی گھر بابا، اساں ݙاجھ دے میݨے جھل گھنسوں۔ کوئی فکر نہ ساݙی کر بابا، اساں دھیاں ہیں۔ ساکوں علم ہے تیݙی غربت دا، احساس وی نال ٻڈھیپے دا، اساں نال شریکاں رہوݨا ہے۔ کجھ ݙیویں سہی زیور بابا، اساں دھیاں ہیں۔ کوئی علم نہیں کیݙی قسمت ہے، ساکوں رکھ ساݙی اوقات دے وچ، متاں جھݨکاں ہوون اڳلے گھر، ساکوں اتنا پیار نہ کر بابا، اساں دھیاں ہیں۔ اے پتراں کاݨ جاگیراں ہن، اساں کونجاں ہیں ٻئے دیس دیاں، متاں قسمت آݨ ولاوے ول، ساݙے کیتے کھولیں در بابا، اساں دھیاں ہیں۔ توں آدھیں تیݙی زندگی ہے، تیݙے کاݨ بھلا شرمندگی ہے۔ اساں بھیڑیاں بھوریاں ڄمݨا ای نئی، نہ راہوے ساݙا سر بابا، اساں دھیاں ہیں، اساں ٹر ونڄݨے۔ شالا وسدا راہوی گھر بابا، اساں دھیاں ہیں۔